أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ميم دبل فتحة من، ميم دبل كسرة من، ميم دبل ضمة من، من من، با دبل فتحة بن، با دبل كسرة بن، با دبل ضمة بن، بن بن بن، واو دبل فتحة ون، واو دبل كسرة ون، واو دبل ضمة ون، ون وين ون، فا دبل فتحة فن، فا دبل كسرة فين، فا دبل ضمة فن، فن فين فن، فا دبل فتحة ثن، فا دبل كسرة ثين، فا دبل ضمة ثن، ثن ثن ثن، ذال دبل فتحة ذن، ذال دبل كسرة ذن، ذال دبل ضمة ذن، ذن ذن ذن، ظا دبل فتحة ظن، ظا دبل كسرة ظن، ظا دبل ضمة ظن، ظن ظن ظن، زا دبل فتحة زن، زا دبل كسرة زن، زا دبل ضمة زن، زن زن زن، سين دبل فتحة سن، سين دبل كسرة سن، سين دبل ضمة سن، سن سن سن، صاد دبل فتحة صن، صاد دبل كسرة صن، صاد دبل ضمة صن، صن صن صن، تا دبل فتحة تن، تا دبل كسرة تن، تا دبل ضمة تن، تن تن تن، دال دبل فتحة دن، دال دبل كسرة دن، دال دبل ضمة دن، دن دن دن، طا دبل فتحة طن، طا دبل كسرة طن، طا دبل ضمة طن، طن طن طن، را دبل فتحة رن، را دبل كسرة رن، را دبل ضمة رن، رن رن رن، نون دبل فتحة نن، نون دبل كسرة نن، نون دبل ضمة نن، نن نن نن، لام دبل فتحة لن، لام دبل كسرة لن، لام دبل ضمة نن، لن لن لن، ضاد دبل فتحة ظن،
ضاد دبل كسرة ضن ضاد دبل ضمة ضن ظن ضن ضن يا دبل فتحة ين يا دبل كسرة ين يا دبل ضمة ين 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 شين دبل فتحة شن شين دبل كسرة شين شين دبل ضمة شن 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 جيم دبل فتحة جن جيم دبل كسرة جن جيم دبل ضمة جن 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 كاف دبل فتحة كن كاف دبل كسرة كن كاف دبل ضمة كن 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 قاف دبل فتحة قن قاف دبل كسرة قن قاف دبل ضمة قن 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 خا دبل فتحة خن خا دبل كسرة خن خا دبل ضمة خن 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 غين دبل فتحة غن غين دبل كسرة غن غين دبل ضمة غن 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 حا دبل فتحة حن حا دبل كسرة حن حا دبل ضمة حن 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 عين دبل فتحة عن عين دبل كسرة عن عين دبل ضمة عن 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 ها دبل فتحة هن ها دبل كسرة هن ها دبل ضمة هن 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 همزة دبل فتحة أن همزة دبل كسرة إن همزة دبل ضمة أن أن إن